السلام عليكم كيف حالك ٹھیک ہو تب ٹھیک ہے میں عبد الرحمان سر ہے میرے یوٹیوب چینل سیک منڈا عبد الرحمان دوستو ویڈیو سٹارٹ کر پہلے سارے چینل کو سبسکرائب کر دینا بلا شوق نہ تم دا ویڈیو اج سارے بیٹھے اپ دوستو بھیجاوا گندے ان کا اج کوئی گیت تے کوئی سونگ سونسو دے او دیکھ سو کہ سب کیویں سمجھن دے سب کیویں لگدا تے تو کو کیویں لگدا تو سا کمنٹ میں دسے سو دسے سب کو سمجھن دے پے سونگ سنا دے پے دیکھیں سب کو مزے دار سمجھ دے سب نے دیکھا انہاں کو مزہ آوے ایک دم بس تسان 100 ویڈیو سکپ نہیں کرنی ویڈیو مکمل 100 ویڈیو تو دیکھ کے بہت مزہ آ سی ویڈیو مکمل لے کے ساڈے پیار دا دوسری مر کے لائے ساڈے پیار دا دوسری